السلام علیکم، میں ہاں محمد لقمان، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل لقمان ولاگ۔ امید ہے سارے ویور ٹھیک ہوسو، اللہ دی کرم سین فضل تے۔ ویور، اساں اڄ کیوں ٻیٹھے ہیں اتھاں؟ اے میݙے سوتر ہن، چندر مکھے، دل دے ٹکر، ہاں دے ٹکرے، ٹھیک ہے۔ ٹھیک ہے، اے کریندے پئن دیواراں، دیوار کیویں ݙیندے پئن؟ جوفا ہر کوئی کوں ہوندے، اتنا جوفا اڄ تک میں نہیں ݙٹھا جتنا دے ایکوں جوفا ہے، ٹھیک ہے۔ ݙکھاݨے دے پہلے میرے چینل کوں سبسکرائب، فیس بک کوں کرو جلدی فالو، شیئر ہی کر چھوڑو، کیونکہ ٻئے کوئی ݙیکھے کہ جوفا کیویں ہوندے۔ ٹھیک ہے۔ ماسٹر ابھی ݙیکھ، اے سنیا ہے وے اتے، تلے ݙیکھو، ولا تلے مزید نہ ݙیکھو، اے کینجھا ݙتی پئے ݙیکھ۔ سائنسدان ہن یا کائنا۔ ٹھیک ہے۔ اے اپݨا کم کوں چھکی پئے، ٹھیک ہے۔ خدا ہمت ہے۔ اوئے، اوئے۔ اوئے، اوئے۔ اے وی وݙے کم کوں اپݨے چھکی پئن۔ جوان محنتی ہن، ٹھیک ہے۔ تساں بݨیندے نے ساݙی ویڈیو کوں نہ وائرل کریندے نہ کچھ۔ پھر پہلے ولا اتھاں ہی سٹے کوں ساکوں ݙو۔ ہک ویوز۔ ماشاءاللہ ویور، اے کم کوں چھکی پئن۔ اساں سائیں سارے بٹ ݙیندے پیوں۔ ٹھیک ہے، ویڈیو وائرل کرو، تئیں ہک ویو، ترے ویو۔ اے ویوز ہن، ویوز، اے ویوز ہن۔ چس کائنی تہاݙی۔ ماشاءاللہ ویور، اساں پہنچ چکے ادھر، او سوتر میرے کم کریندے پئن، انہیں کوں چھوڑ کر اساں دے والا وساخ دے ونڄے کہ مطلب کرکٹ شرکٹ کھیݙوں۔ کرکٹ تے وجہ اے تاں کل ݙسیا تے کہ بیٹ بال پھٹ پیا ہا، ٹھیک ہے۔ ہک ٻئے دے سٹے نے، او آکھدے بال او گھنے، او آکھدے او گھنے، ٹھیک ہے۔ ماشاءاللہ ویور، موسم ݙیکھو، ݙیکھ ولا ہلکے ہلکے بادل کٹھے تھیوݨ والا ہے، ٹھیک ہے۔ کئی علاقے میں بارشاں تھیا زیادہ، بہت زیادہ تھیا بارش، ٹھیک ہے۔ تو آپ کو پتہ ہا کہ کیویں تھیا بارش، کیویں نہیں تھیا، ٹھیک ہے۔ کئی کمنٹ میں بندے آکھے کہ توں جلدی جلدی ٻال ویندے، ٹھیک ہے۔ میں ایویں تاں لیندا کیونکہ زیادہ منٹ دا ٻال ونڄے، ایں واسطے زیادہ منٹ تے میں نہ بڑے، کم منٹ دا بڑے، ٹھیک ہے۔ ایں واسطے میں ٻال ونڄے، ٹھیک ہے۔ مزید آدھا ویڈیو یا کریں، جے نویں آئے پئے چینل کوں سبسکرائب، فیس بک کوں فالو، شیئر ہی کر چلو، مزید کریں۔ اللہ حافظ۔